ئەسسالامۇئەلەيكۇم كۆپچىلىك. بۈگۈنكى پروگراممىمىزدا يۇتۇبېرلار كۇلۇبى قۇرۇلغانلىقىنى مۇبارەكلەپ، تۇنجى قېتىملىق سۆھبەتلىرىمىزنى، يەنى ئۆزئارا ئۇيغۇر يۇتۇبېرلار داۋاملىق مۇشۇنداق سۆھبەتلەرنى، ئۇچرىشىشلارنى ئورۇنلاشتۇرماقچى. بۈگۈنكى ئېكرانىمدا ئەلىيالا قانىلىنىڭ ۋە سۇلتان ئېكرانىنىڭكى ئىگىسى نەبىجان ئاكىمىز ھازىر ئېكرانىمدا. ئەسسالامۇئەلەيكۇم، ياخشىمۇسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ياخشى، ياخشى، ياخشى. ياخشى، رەھمەت. كۇلۇبىمىزنى قۇرۇۋالدۇقمۇ شۇنداق قىلىپ؟ ھە. شۇنداق بولدى. بۇ كۇلۇبنى قېرىنداشلىرىمىزنىڭ بىلەن قۇرۇۋالدۇق. سىز سىزنىڭ باشلامچىلىقىڭىزغا دەيلى. ھەممە سىزنىڭكى قوللىشىڭىز، ھەممەيلەننىڭكى، كۆپچىلىكنىڭكى ئاشۇ ئورتاق بىر يەرگە كېلىپ، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇپ، ئۇيغۇر يۇتۇب قاناللىرى توغرۇلۇق. شۇڭلاشقا بۈگۈن بىرىنچى قېتىملىق بۇ سۆھبىتىمىزنى ئورۇنلاشتۇرۇپ، ھەر قايسى ئۇيغۇر يۇتۇب قاناللىرىنى تونۇشتۇرغاچ، ھەمدە مۇشۇ كۇلۇبىمىزنىڭكى قۇرۇلغانلىقىنىڭكى قانداق ئەھمىيەتلىرى بار توغرىسىدا كىرىش سۆزى قاتارىدا سىزنى بىر قۇر سۆز قىلىپ بېرەمدىكىن دەپ. قېنى، مەرھەمەت. رەھمەت. ئەمدى بۇنىڭ ھازىر يۇتۇب ۋە يۇتۇب شۇغۇللىنىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. ئەمدى بىزدىن بۇرۇن بۇ يۇتۇب ئىشلىرىنى قىلىۋاتقان، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكىدىن مەيلى خەۋەر قاناللىرى بولسۇن، مەيلى ناخشا قاناللىرى بولسۇن، مەيلى باشقا تۈردىكى ئۆزىنىڭ كەسپىگە ئالاقىدار ھەر تۈرلۈك، مەيلى دوختۇرلۇق، ئىقتىسادشۇناسلىق ياكى سىياسىي جەھەتلەردە ھەر خىل شەكىللەردە ئۆزىنىڭ بىلىمىنى، ئۆزىنىڭ چۈشەنگىنىنى خەلقىمىزگە سۇنۇۋاتقان يۇتۇب قېرىنداشلىرىمىز نۇرغۇن. ئەمما بىز يېڭى، سىز بىلەن بىر يېڭى شەكىلدە باشلىغان ۋە ياكى مۇشۇنداق باشلاشنى ئارزۇ قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا سىزنىڭ يېتەكچىلىكىڭىز بىلەن ئۇلارغا مەيلى يۇتۇبتىن نەق پەيدا ئېلىش بولسۇن، مەيلى تۇرغان مەسىلىلەر بولسۇن، مەيلى قانداق بولسۇن. شۇنىڭغا ئوخشاش ھەر خىل مەسىلىلەرگە بىزمۇ يولۇققان، يولۇققان مەسىلىلەرنى سوراش ئارقىلىق ۋە باشقا مەسىلىلەر ئارقىلىق بۇلارنى ماڭغان. سىزمۇ ئۆزىڭىز يولۇققان مەسىلىلەرنى ھەر خىل شەكىلدە ھەل قىلىپ بىزگە يەتكۈزگەن. شۇنىڭغا ئوخشاش يېڭى باشلىغان قېرىنداشلىرىمىزغا بىر ئىلھام بولسۇن. ھەم بەزى مەسىلىلەرنى ئۆزىمىزنىڭ قولىدا بىر چۈشەنچىگە ئىگە بولسۇن دېگەن شەكىلدە بۇنى بىر يەرگە توپلىدى، بۇ يەرگە 20 قېرىندىشىمىز يىغىلدى. ئۆزئارا بىر-بىرىمىزگە ئەزا بولۇش، مەيلى بىر-بىرىمىزگە يېڭىچە مەسلىھەت بېرىش، پىكىر بېرىش، تېما تاللاش ۋە ياكى بەزى تېخنىكىلىق مەسىلىلەردە ياردەم بېرىش بولسۇن. بۇ جەھەتتىن ناھايىتى ياخشى بولدى. يەنە بىر ئەھمىيىتى، بۇ يۇتۇب قاناللىرىنىڭ كۆپىيىشى ئۆزىمىزنىڭ ئانا تىلىدا خەلقىمىزگە بىر نەرسىنى سۆزلەپ بېرىش ۋە ئانا تىل پروگراممىمىزنىڭ جىقىيىشىغا تۈرتكە بولىدىكەن. گەرچە بۇ شەخسىي قانال سىز مېنىڭ ئۆزىمىزنىڭ ۋاقتىغا كۆرە ۋە ئۆزىمىز تەكلىپ قىلغان مېھمانلىرىمىزنىڭ ۋاقتىغا كۆرە ۋاقىت ئورۇنلاپ، بۇنى خەلقىمىزگە سۇنىمىز. ئەمما بۇ سۇنۇش جەريانىدا بۇنى نەق مەيداندا كۆرمىگەن قېرىنداشلىرىمىز كېيىنكى زامانلاردا كۆرسىمۇ، ۋە ياكى ئۆزىمىزنىڭ ئانا تىلدىكى پروگراممىمىزنىڭ كۆپىيىشىگە ۋە ئانا تىلدىكى مەزمۇنلارنى ئاڭلىشىغا ناھايىتى ياخشى بولىدىكەن. بۇنى پەرزەنتلىرىمىز كۆرسۇن، ياشلىرىمىز كۆرسۇن. بۇنىڭدا ئۇيغۇر تىلىمىزنىڭ تېخىمۇ مۇكەممەللىشىپ، كەتمەيدىكەن. سىز بىلەن بىز چەت ئەللەردە ياشاۋاتقان ئىنسانلارغا نىسبەتەن بۇلار تىل جەھەتتە چاۋشىلىشىمىز بۇ نورمال ئەھۋال، شۇنداق بولسىمۇ، لېكىن بۇنىڭدا مۇشۇ يۇتۇب قاناللىرى ۋە ياكى ھەر خىل پائالىيەتلىرىنى شەكىلدە، بولۇپمۇ ھازىرقى كېسەللىك خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ھەممە ئادەمنىڭ ئۆيىدە قاپىلىپ قېلىۋاتقان، ھەممە ئىش توردا بولاۋاتقان، ھەممە نەرسىمىز تورغا يۈزلىنىۋاتقان، ھەتتا يىغىنلىرىمىز بولسۇن، ھەتتا نامايىشلار، ھەر خىل شەكىلدە پائالىيەتلەر توردا كۈن تەرتىپكە كېلىۋاتقان بىر مەزگىلدە بىزنىڭمۇ مۇشۇ تور ئارقىلىق، ئىنتېرنېت ئارقىلىق، بولۇپمۇ يۇتۇبتەك مۇشۇنداق بىر مۇنبەر ئارقىلىق ئۆزىمىزنىڭ بىلىدىغىنىمىزنى، خەلقىمىزگە پايدىلىق بولغان، خەلقىمىز پايدىلىنىدىغان نەرسىلەرنى سۆز-ھەرىكەتلەرنى قىلساقمۇ، مۇشۇ ئارقىلىق ناھايىتى ياخشى بولىدىكەن. ئەينى سىزمۇ مەيلى كانادانىڭ مۇھىتى بولسۇن، ئۇ يەردىكى قاناللار بولسۇن ۋە ياكى شۇنىڭغا ئالاقىدار ئىنسانلار بارمىغان، مەسىلەن، شەخسەن مەن كاناداغا بېرىپ باقمىغان، كانادانىڭ ئەھۋالىنى ئۇقمايمەن. لېكىن سىزنىڭ پروگراممىڭىز ئارقىلىق دېگەندە كانادانىڭ مەن قىزىقىدىغان ياكى بىلمىگەن نەرسىلەرنى سىزنىڭ چۈشەندۈرۈشىڭىز ئارقىلىق بىلىۋالالايمەن. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشاش شەكىلدە ھەممىمىز ئۆزىمىزنىڭ ئارقىلىق خەلقىمىزگە بىر نەرسە بېرەلىسەك، بۇ ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. توغرا، توغرا. مېنىڭ قانىلىم ئاساسەن شۇ دەسلەپتە باشلىغان چاغدا كانادادىكى تۇرمۇشنى، كاناداغا كېلىش يوللىرىنى، ۋىزىنىڭكى ئىلتىماس قىلىش يوللىرى، ۋىزا ئۇچۇرلىرىنى كانادا ھۆكۈمەت تور بېتىدىن ھەمبەھىرلەپ، ئاشۇنداق مەزمۇنلاردا قىلدىم. ئۇنىڭدىن كېيىن بارا-بارا پائالىيەتچىلىكىگە، يەنى ئۇيغۇر خەلقىمىزنىڭكى بېشىغا كېلىۋاتقان كۈلپەتلەرنى ئاڭلىتىش ھەمدە باشقا ئۇيغۇرلارنىمۇ توختىماي ئېكرانلارغا چىقىشقا مەدەت قىلىپ، ئاشۇنداق بىر ۋىدېئولارنى ئىشلەپ، شۇنداق خاراكتېردىكى يۇتۇب قانىلى بولدى. سىزنىڭكى ئىككى قانىلىڭىز بار. شۇ ئىككى قانال توغرۇلۇق ئازراق گەپ بېرىپ باقامسىز؟ بىر قانال بىلەن يەنە بىر قانال ھازىر قانداقلا بولۇپ كەتتى؟ ھە، بۇ ئىككى قانالنىڭ دېگەندەك ئالىي ئاكا دېگەن قانالنى باشلاشقان. بۇ قانالنى 2018-يىلى باشلاپ رەسمىي كىرىشتۇق. ئەمدى ئالدىغا 2016-يىلى. ئۇ ۋاقىتلاردا مەنمۇ ھېلىقى شۇ نېمىدىكى، بېلگىيەنىڭ بريۇكسېل. بريۇكسېلدىكى نامايىشقا تەييارلىق قىلىش ماڭغاچ يوللىدۇق. يوللىغاندىن كېيىن ئۇ ۋاقتىدا نەق مەيدانلارنى قويىمىز. نەق مەيدانلارغا ئۇ يەردىكى فېيسبۇك، ئىنستاگرام يۇتۇب قويدۇم. يۇتۇب قويغاندىن كېيىن ئاۋاز ياخشى. ھە، ئايرىم ئۇچۇر يوللاپتۇ. ئەنۋەرجان كىرىپتۇ. ئۇيغۇر بىز ئېكراننىڭكى قۇرغۇچىسى. سىز سۆزلەڭ. ئاۋاز ياخشى، ياخشى، سۆزلەۋېرىڭ. ھە، شۇنىڭ بىلەن ئۇ جەرياندا بۇنى يوللاش كۆرۈرمەنلەرنىڭ ئەزا بولغان ئىنسان بىر ئىلھام بولىدۇ. ياخشى كۆرەتتۇ. بۇنىڭغا نىسبەتەن ئىنسانلارغا بىر پايدىلىق نەرسىنى بېرەلەيمەن دەپ ئىلھاملىنىپ، شۇنىڭغا ئوخشىغان بىزنىڭ ئۆزىمىزنىڭ ۋەزىيىتىگە دائىر بولسۇن ياكى بولمىسا ۋەتىنىمىزدىكى زۇلۇملار بولسۇن، بۇنى توپلاپ، بۇنى قويۇش ئارقىلىق بىراز قانىلىمنىڭ مەزمۇن دائىرىسى بىراز كېڭەيگەن بولدى. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ قانال تەرەققىي قىلىپ، ئۆتكەن يىل 11-ئايدا بۇ قانال بىر سەۋەبسىز قىلىپ قالدى. مانا ھازىر خەۋىرىڭىز بار. بىراز بۇنىڭ ئېچىلىش بىراز ھازىر ئۆزلىشىۋاتىمىز ياردىمىڭىز بىلەن. ئەمما بۇ نەگە، ئەمما ئىككىنچى قانال مۇشۇنداق ئەھۋالنىڭ بولۇپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىپ، 2027-ئايدا يەنە بىر ئەرزلەندۈرۈپ، ھازىر سۇلتان قانىلىمنى بۇنى كۆتۈرۈپ بولدۇق. بۇنى ھازىر بىراز ئۇنىڭ تەجرىبىسىگە ئاساسەن بىراز ياخشىلاش، ياخشىلاش بولسۇن، مەزمۇننى خىللاشتۇرۇش بولسۇن، ئاناندىن كېيىن ماۋۇ سۈرەت جەھەتتىكى نېمىسىنى بىراز ئاشۇرۇۋاق، بۈگۈنكى كەلگەندە، سىز مانا ئىككى ھەپتىنىڭ ئالدىدا بۇنىڭدىن بىراز ئىلھاملىنىپ، نەق مەيداندا بەش-ئالتە پروگراممىنىڭ ئاخىرىغا يەتكۈزۈۋەتتىم. دېمەك، مەن دېگەن ئىنساندا بىراز ئىلھاملىنىش، باشقىلارنىڭ بىراز خەلقىمىزنىڭ بىر دەستىكى، مۇنداق مەنىۋى جەھەتتىن، قېرىندىشىم ياخشىلار، خاتا. ھېلىقى بىر خاتا چىقسا، ئۇنى ئاپىرىپ، تۇتۇپ بېرىۋەتمەي، ئاپىرىپ بېرىپ، پايدا بار، دېگەن شەكىلدە توغرا تەكلىپ بولسا، ئىلھاملىنىدۇ. بىزنىڭ مۇشۇ ھازىرقى يۇتۇب قانىلىمىزدىمۇ كۆپىنچە قېرىنداشلىرىمىز شۇنداق ئىلھامغا موھتاج. چۈنكى بۇنىڭ ئارىسىدا كۆپىنچە ياش، كىچىك ئىنسانلىرىمىز. شۇنداق بولغاندىكىن بىز بۇلارنى تېخىمۇ ياخشى شەكىلدە، مايرىڭىز توغرا، مايرىڭىز خاتا، مانا مۇنداق ئىشلار ياخشى بولىدۇ دەپ، ياخشى دېگەننى قوللاپ كېلىۋاتىمىز. خاتا قىلغاننى مايرىڭىز خاتا دەپ كۆرسىتىپ قويۇۋاتىمىز. دېمەك، مۇشۇنداق شەكىلدە ئىلگىرىلەش بولىدىكەن-دە. توغرا. ئەمما بىزنىڭ مەقسىتى، يالغۇز ئۆزىمىز ئىلگىرىلەش، يالغۇز ئۆزىمىز ئەمەس. بىلگىنىمىزنى ئورتاقلىشىپ، شۇ بىر توپلۇم، بىر جەمئىيەت كوللېكتىپلاپ ئىلگىرىلەش. مۇنداق بولسا، تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. توغرا، توغرا. ھازىر ئەنۋەرجان، ئۇيغۇر بىز ئېكراننىڭكى قۇرغۇچىسى ئەنۋەرجان كىرىپتۇ، ھازىر ئېكرانغا چىقىراي. ئاۋازنى ئېچىۋەتتىم ئەمىسە. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. مېنىڭ ھازىر تېلېفونۇمدا چىقىۋاتىدۇ. ئاۋاز ياخشى كىرمەيۋاتىدۇ. سىزنىڭ ئاۋازىڭىز ئىنتايىن ياخشى. سۆزلەۋېرىڭ. ھەئە. ئۆزىڭىزنىڭكى قانىلىنى، ھازىر قايسى ئىشلار بىلەن شۇغۇللىنىۋاتىسىز، خانىملارنىڭكى ئەھۋالى قانداق، سەپەرلەردە قانداقراق كېتىۋاتىدۇ، شۇ توغرىلىق ئازراق سۆزلەپ بېرەمسىز؟ ھە، بولدى، رەھمەت. مۇشۇنداق بىر يىغىلىشىڭلارغا كۆپ رەھمەت. مېنىڭكى قانىلىمنىڭكى قۇرۇلۇشى، سەۋەب، ئۆزۈممۇ شەرقىي تۈركىستان سىياسىي خىزمەتلەرنى ياخشى چۈشىنىش، ياخشى تونۇش، تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرىنىڭ بىلىش، خەلقئارانىڭكى تۈركىيە مەسىلىسىگە قانداق قارىغانلىقى، قانداق يول تۇتۇش بىلەن باشقىلارنى زىيارەت قىلىش ئارقىلىق چۈشەنچە باشلىغان، خەلقىمىزگىمۇ مۇشۇ بولغان سىياسىي بىلەن ئوچۇقلاپ بېرىش، باشقا دۆلەتلەرنىڭكى شەرقىي تۈركىستانغا بولغان پوزىتسىيەلىرىنى، يوللىرىنى ئاشكارىلاپ بېرىش، تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرىنىڭ چۈشەنچىلىرىنى يورۇتۇپ بېرىش ھازىرغا قەدەر 1-2 يىلدىن ئاشتى ھازىر. بۇ جەرياندا نۇرغۇنلىغان ئەمدى پائالىيەتلەرنى قىلدۇق. ھازىر ئەمدى مۇشۇ چەت ئەلگە چىققاندىن ياڭ ئۆزىنىڭكى پەرزەنتلىرى ئالاقە قىلالمىغان، نەدىلىكىنى بىلمەيدىغان، باقمىغان، ھەتتا ياكى ۋاپات بولغانلىقىنى بىلمەيدىغان ھەمشىرىلىرىمىز، ئانىلىرىمىز ئۆزىنىڭكى پەرزەنتلىرى بىلەن بىر ئالاقە قىلىش مەقسىتىدە مۇشۇ خەلقئارادىن پۈتۈن دۆلەتلەرنىڭ، مەيلى ئامېرىكا باشخانا بولسۇن، مەيلى ئىنگلتەرە بولسۇن، ئەنگلىيە بولسۇن، گېرمانىيە بولسۇن، ياپونىيە بولسۇن، تۈركىيە بولسۇن، پۈتۈن دۆلەتلەرنىڭكى باشخانىلىرى، سىياسىيونلار، خەلقئارالىق ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، پۇتبول چولپانلىرى بولسۇن، كىنو چولپانلىرى بولسۇن، پۈتۈن ئاشۇ ئاۋازى ئېتىبارغا ئېلىنىدىغان پۈتۈن مۇشۇ كىشىلەردىن ياردەم سوراش ئۈچۈن، ئۇلارغا ئاۋازىنى ئاڭلىتىش ئۈچۈن بۇ ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە مېڭىش ئارقىلىق پۈتۈن گۈندەم يارىتىش، ئاۋازىنى، دىققىتىنى، خەلقئارانىڭ دىققىتىنى ئۆزىگە تارتىش ئۈچۈن پىيادە مېڭىۋاتىدۇ. بۇ ھەمشىرىلىرىمىزنىڭكى ئىرادىسىگە بارىكاللا دەيمەن، پۈتۈن ئىشلارغا شاھىت بولۇۋاتىمەن. ناھايىتى ئىرادىلىك، ناھايىتى چىدامچان. نۇرغۇنلىغان قىيىنچىلىقلارغا ئۇچراۋاتىدۇ. شۇنىڭ ئۆزىنىڭكى بۇ يولدىن ۋاز كەچمىدى. مانا مۇشۇنداق ھازىر ياخشى. خۇدايىم تېخىمۇ كۆپ غەيرەت، كۈچ-قۇۋۋەت بەرسۇن سىلەرگە. ھارمىغايسىلەر. بىزدىن چوڭ سالاملار بولسۇن شۇ غەيرەتلىك خانىم-قىزلىرىمىزغا. رەھمەت. ھازىر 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 مۇشۇ گەبزىگە كەلدۇق. ئىستانبۇلدىن چىقتۇق. ئىستانبۇلدىن چىقىپ خېلى ماڭدۇق ھازىر. قانداق قىيىنچىلىقلارغا يولۇقۇۋاتىسىلەر ھازىر؟ قانداق قىيىنچىلىقلارغا يولۇقۇۋاتىسىلەر؟ ئەمدى قىيىنچىلىق دېسەك، نۇرغۇنلىغان قىيىنچىلىقلار بار. مۇشۇ تۈركىيەنىڭ ھازىر، مەسىلەن، ھەممىمىز بىلىمىز، پۈتۈن دۇنيادا خىتاينىڭ ۋىرۇسى ئەۋج ئېلىپ، نۇرغۇنلىغان كىشىلەرنىڭ تېشىغا چىقىشى چەكلەندى. شۇنىڭ ئۈچۈنمۇ ساقچىلارمۇ بىزنىڭكى كېسەل بولۇپ قېلىشىمىزنى ياكى ۋىرۇس توشۇپ قېلىشىمىزنى ئەنسىرەپ، نۇرغۇنلىغان چەكلىمىلەرگە ئۇچراۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ھەمشىرىلىرىمىزنىڭ سالامەتلىكى ئانچە ياخشى ئەمەس. بالا دەردى، ئەۋلاد دەردىدە شۇ كېسەللىك سەۋەبلىك نەچچە كۈن مېڭىش جەريانىدا بەزىلىرىنىڭ پۇتلىرى كەتكەن. نۇرغۇنلىغان قىيىنچىلىقلار، مەسىلەن، ئىقتىسادىي جەھەتتىن ھەممە نەرسىدىن ۋاز كېچىپ، ھەر قانداق قىيىنچىلىق بولسۇن مەيلى دەپ مېڭىۋاتىدۇ. ھەتتا مەسىلەن، كەچلىك قەيەردە يېتىشىمۇ ئېنىق ئەمەس. بەزىدە ئاپتوبۇس بېكەتلىرىدە تۇرۇپ قېلىشنىمۇ مەيلى دەپ، مەيلى دەپ، مەسىلەن، ھېچقانداق بىر ئىقتىسادنى بولمىسۇن، مېڭىۋاتىمىز. قەيەردە يېتىش، نېمە يېيىش، تاماق مەسىلىلىرى بولسۇن، ھەممە نەرسىدە قىيىنچىلىقلار بار. پۈتۈن قىيىنچىلىقلار بولسىمۇ، مەدەنىي بولسۇن دەپ ئىرادىسىدىن ۋاز كەچمەيۋاتىمىز. ھەتتا ئۆلگۈچە ئەۋلادلىرىمىزغا يا ئەۋلادلىرىمىزنىڭ خەۋىرىنى ئېلىپ، ئەگەر ھەقىقەتەن بىر ئىمكانىيىتى يېتىدىغان كىشىلەر ياردەم قىلغانلىرى باسقان ياكى بولمىسا شۇ قەدەر داۋام قىلىمىز. ئەگەر بۇ يول باشقا شەكىلدە ئىشىمىزنى داۋاملاشتۇرىمىز دەپ، ھەتتا مۇشۇ كۆۋرۈك، مۇشۇ نەچچە يۈز مېتىرلىق كۆۋرۈككىمۇ تەييارلىقىمىز بار، ئاتىمىز دەپ ئويلىشىپ، نىيەت قىلىپ ئاشۇنداق بولۇۋاتىدۇ. يا ئەمدى نۇقتىلىق، مەسىلەن، ئۇ يەردە كىچىك بالىلارنى كۆردۈم مەن. ئاياللارنىڭ ئارىسىدا. ئەمما شۇ بالىلارنىڭ مېڭىشى، ھەممە يولنى پىيادە مېڭىشنىڭ ئۆزىمۇ بىر جاپالىق. ئەمدى شۇنىڭغا ۋەقچە بەرگەن سوڭكايۇ قارىسام، ھاۋا سوۋۇپ كەتتى. قارىسام، بىر يامغۇرلۇقلارنى ئالماپتىكەنسىلەر، باشقا كىملەر تەرىپىدىن بەردى، بىر يامغۇرلۇقلارنى كىيىپتۇ، ئاللا رازى بولسۇن. ئەمما مۇشۇنداق قىيىنچىلىقلارغا نىسبەتەن جىددىي ما خەلقىمىز قىلالىغۇدەك ئىشلار بولسا، ماندا ئىشلاردا بىزگە جىددىي ماندا ياردەم كېرەك دېسەڭلار، شۇنى بىز مۇ يەردىن تەشۋىقات قىلىش ئارقىلىق بىر قېرىنداشلىرىمىزنى بۇنىڭغا سەپەرۋەرلىك قىلساق ياخشى دەپ قارايمەن. ھە، توغرا دەيسىز. سىزمۇ ياخشى كۆزىتىپ تۇرۇۋېتىپسىز ھەمشىرىلىرىمىزنىڭ ئەھۋالىنى، خەۋەردار بولۇۋېتىپسىز. ھازىر مەسىلەن، ئالدىنقى قېتىم سىز بىلەن بىر پروگرامما قىلغانتۇق مۇشۇ توغرىلىق. تېلېفوننى يېقىنراق ئەكېلىڭ، ئاۋاز بىراز بوش كېلىۋاتىدۇ. ئاۋاز بوش كېلىۋاتىدۇ. ئالدىنقى قېتىم مۇشۇ توغرىلىق بىر پروگرامما قىلغانتۇق. ئۇ چاغدا ھەمشىرىلىرىمىز خىجىل بولغانلىقى ئۈچۈن جىق گەپ قىلمىغانتىم. ھازىر مەسىلەن، سىز دېگەندەك يامغۇرلۇق چاپان ئېلىشقىمۇ جىق ئىمكانىيىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن باشقا قېرىنداشلىرىمىز، بىز يامغۇر بولسا ماڭىۋەرگەنتۇق ئۆزىمىزنىڭ كىيىمى بىلەن. شۇ باشقا قېرىنداشلىرىمىز بۇنى شۇ نەق مەيدان تارقىتىشتىن كۆرۈپ، ياردەم قىلىپ مۇشۇ يامغۇرلۇق چاپان بىر نەرسە ئېلىپ كەتتى، ئاللا رازى بولسۇن. ھازىر مەسىلەن بىر ماشىنا مەسىلىسىمۇ سىز دېگەندەك يۈك تاقىلار بار، سومكا، كىيىم-كېچەك بىر نەرسە بار، مۇشۇ نەرسىلەرنى توشۇيدىغان بىر ماشىنا ئورۇنلاشتۇرۇشقا ئىمكانىيەت يوق، مەسىلەن. ئەگەر ماۋۇ ئەنقەرەگە مېڭىش پائالىيىتىمىز ھازىر بىر نەچچە قېتىملاپ چەكلىمىگە ئۇچراپ قايتۇرۇۋېتىلدۇق. يەنە شۇنداق بولسىمۇ يەنە قايتىدىن مېڭىۋاتىمىز. ئەگەر پەقەت بىر ئىمكانىيەت بولماي، يەنە قاتتىق چەكلەشلەرگە ئۇچراپ، بۇنىڭ قالساق، قالغان پائالىيەتنى باشقا خىل شەكىلدە داۋاملاشتۇرۇشنى پىلان قىلىۋاتىمىز. مەسىلەن، ئەنقەرەدە قىلىشىمىز مۇمكىن باشقا خىل شەكىللەردە. يەنە لېكىن مېڭىشقا داۋام قىلىۋاتىمىز. شۇڭا بىر ماشىنا كېرەك بولۇۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن بولسا مۇشۇ ياتاق مەسىلىسىدە دېگەندەك قىيىنچىلىقلار بولۇۋاتىدۇ. تامام. بۇدا ئەگەر سىلەرگە ئۇلاشماقچى، سىلەرگە ئۇلاشماقچى، سىلەر ھە، مەن بىلەن ئالاقىلەشسە بولىدۇ. مەنمۇ 24 سائەت بىللە. يەنە بىر مۇھىم مەسىلە، پروگراممىدىمۇ دېگەنتۇق، تەكرار، تەكرار. ھازىر مۇشۇ ھەمشىرىلىرىمىزنىڭكى ئاساسلىق مەقسىتى شۇ دېگەنگە ئوخشاش. پۈتۈن دۇنيادىكى مۇشۇ سىياسىي بولسۇن، ھەر قانداق كىشىلەرنىڭكى، باشقىلارنىڭ ھەممىسىنىڭكى خەلقئارا تەشكىلاتنىڭكى مۇشۇ ئاۋازىنى ئاڭلىشىنى ئۈمىد قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يولنى قىسقارتىش، ئاسانلاشتۇرۇش ئۈچۈن پۈتۈن مۇشۇ قولدىن كېلىدىغان كىشىلەر، مۇخبىر، گېزىتچى، سىياسىيون، خەلقئارالىق تەشكىلات، پۈتۈن كىشىلەرگە تونۇشتۇرۇش ئارقىلىق، ئۇلارنى بىزگە نېمە قىلىش ئارقىلىق، بۇلارنىڭ ئاۋازىنى تېخىمۇ بەك كۈچەپ تارقاتساق، بۇلارنىڭ يولى قىسقىرايتتى. ئىشى ئاسان بولاتتى. شۇنداق. شۇنداق، ئەمدى سىزمۇ ۋاقتى-ۋاقتىدا فېيسبۇك ئارقىلىق يوللاپ تۇرۇۋاتىسىز خەۋەرلەرنى. ئەمدى شۇنداق بولسىمۇ، ئەمدى ھېلىقى ماۋۇ بەزى بىر جىددىي ئىشلارغا ئەمدى ئاياللار، ئەمدى ئاللا رازى بولسۇن، بالىلىرى ئۈچۈن ئۆزى ئوتتا كۆيۈپ، سۇدا غەرق بولسىمۇ، ئۇلاردا ھېچقانداق نېمە يوق. لېكىن ئەمدى بۇ جەريانلاردا نۇرغۇن قىيىنچىلىقلار بولۇشى تەبىئىي. ئۇزۇن يول، ئاچلىق بار، قورساق ئاچىدۇ، قالىدۇ. كەچتە ئۇخلايدىغان يەر بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ھازىر ئىستانبۇلنىڭمۇ تازا يامغۇرلۇق ۋاقتى. تۆتىنچى، بەشىنچى ھاۋالىرى بولىدۇ. ئايال كىشىگە نىسبەتەن بۇ بەك ئېغىر بىر خىزمەت. شۇنداق بولسىمۇ قېرىنداشلىرىمىز، دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى قېرىنداشلىرىمىز ھازىر ئۈچ قىتئەدىن كۆرۈۋاتىدۇ. ئامېرىكا قىتئەسىدىن، ياۋروپادىن، ئاسىيا تەرەپتىن كۆرۈۋاتىدۇ ئەمدى. بۇنداق كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزدىن مۇشۇ مەيلى ماددىي جەھەتتىن بولسۇن، مەيلى مەنىۋى جەھەتتىن بولسۇن، ياردەم قىلىۋالىدىغان قېرىنداشلىرىمىز، بىز ئۇلار بىلەن تەڭ مېڭىپ بولالمايمىز، ئۇلار بىلەن تەڭ ئەگىشىپ بولالمايمىز. لېكىن يىراقتا بولساقمۇ، قولىمىزدىن نېمە ئىمكانىيەت كەلسە، شۇنى شۇ قېرىنداشلىرىمىز بىلەن تەڭ نېمە قىلساق، بىر نان ئەپ بېرەمدۇق، بىر پوتۇك سۇ ئەپ بېرەمدۇق. جەمئىي سانىڭلار سەككىزمۇ، 10مۇ؟ بىزنىڭكى ھازىر جەمئىي سانىمىز 10. 10، ھە. ھە، 10، 10 بولغاندىن كېيىن، شۇ 10 قېرىندىشىمىزغا بىر ناندىن ئەپ بەرسەك، 10 نان ئالىمىز دېگەن گەپ. بىرسىمىز بىر سۇ ئالساق، 10 سۇ ئالىمىز دېگەن گەپ. دېمەك، بىرسىمىز بىر كۈننىڭ سۈيىنى، بىرسىمىز بىر كۈننىڭ نېنىنى، بىرسىمىز بىر كۈننىڭ ياتىقىنى، بىرسىمىز بىر كۈننىڭ ماشىنىنىڭ مېيىنى مانداق بۆلۈشۈۋالساق، قېرىنداشلار، ھېچكىمگە ئېغىر كەلمەيدۇ. ئىنشائاللا، ئەمدى مېنىڭ شەخسەن ئۆزۈمگە لايىق بىر مۇراجىئىتىم. قېرىنداشلىرىمىز قايسى توغرا كۆرسە، شۇ شەكىلدە ئىش قىلسا، مەيلى ئەنۋەرجان بولامدۇ، ئاشۇ يەردىكى ھەمشىرىلىرىمىزنىڭ قايسى خىل شەكىلدە بىر ئالاقىلىشىپ، زاتەن ئەنۋەرجان قېرىندىشىم ئىزچىل تۈردە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ تەشۋىقاتىنى قىلىشى بولسۇن، مەيلى بىخەتەرلىكى بولسۇن، ھەر جەھەتتىن ئۆزىنىڭ ۋاقتىنى، زېھنىنى، كۈچىنى ئىسراپ قىلىۋاتىدۇ. ئۇ قېرىندىشىمنىڭ ئۆيى بار، ئۆيىنى تاشلاپ قويۇپ، مۇشۇ ھەپتىدە ئاشۇ ھەمشىرىلىرىمىز بىلەن ئاللا رىزالىقى دەپ بۇ سەپەرگە ئاتلاندى. شۇڭا بۇ قېرىنداشلىرىمىزغا ھەممىمىز سالىھ دۇئادا ياد ئېلىشىپ قويۇشنى ھەممىڭدىن ئۈمىد قىلىمەن. ئاللا رازى بولسۇن، نەبىجان ئاكا. يەنە باشقا ئەسكەرتىپ قويىدىغان نۇقتا بولسا، دەپ قويسىڭىز بولىدۇ. ئاۋازىڭىز ياخشى كەلمىدى، تەكرار. يەنە بىزگە ئەسكەرتىپ قويىدىغان نۇقتىلار بولسا، ئۇنى دەپ قويۇڭ دېمەكچى. مېنىڭ باشقا دەيدىغان گېپىم يوق. مەن ياخشى دەپ ئۆتتىڭىز. ئاللا رازى بولسۇن. مېنىڭكى، مەن ئەركىن بىر شەكىلدە مۇشۇ ھەمشىرىلىرىمىزنىڭكى بەكرەك ھەمشىرىلىرىمىز ياردەمدە بولسۇن. ھازىر مۇشۇ مۇخبىرلار كېلىۋاتىدۇ، لېكىن دېگەندەك نېمە ئەمەس. تەشۋىقات ئاكتىپلىرى بەك ئاز بولغان، مۇخبىرلار كۆپرەك كېلىۋاتىدۇ. بولسىمۇ تۈركىيەنىڭ تېلېۋىزىيە قاناللىرىغىمۇ ئورۇنلاشتۇرغان بولساق، مەسىلەن، مەيلى تېلېۋىزىيە بولغان كىشىلەر بولسا، مۇشۇ دۆلەت تېلېۋىزىيە قاناللىرىدىن بىر ئىككى چىققان بولسىمۇ، بەك راھەت، كۆڭۈل ياخشى، خەلقئارانىڭ خەۋىرىدە بولۇشى ناھايىتى ياخشى بولاتتى. ھازىر مېنىڭكى ماۋۇ تېلېفونۇممۇ تۈگىدى، 2% قالدى، شۇڭا مەن ھازىر خوشلىشىشنى. بولدى. يەنە بىر قىلاي ئىنشائاللا. بولدى، بولدى. ئالاقىلىشىپ تۇرايلى. ئاللا رازى بولسۇن. ھەمشىرىمىزگە سالام دەڭ. سالام دەڭ. ئاللا ئامان، قەدىرجان. ماقۇل، خوش ئەمىسە. خوش. ئۇيغۇر بىز ئېكرانىنىڭكى قۇرغۇچىسى ئەنۋەرجان ئىنىمىز نەق مەيداندىن، يەنى ھازىر خانىملارنى ئورۇنلاشتۇرۇپ بولۇپ، بىزنىڭكى قانىلىمىزغا بىردەم قاتنىشىپ، ئۆزىنىڭكى يۈرەك سۆزلىرىنى ئېلىپ ئېيتىپ، بىزگە گەپ قىلدى. ئاساسلىقى شۇ، بىزنىڭ ئۇلارنىڭكى يولىنى قىسقارتىش ئۈچۈن شۇلار ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلەرنى ئاشۇ توردا، ھەرقايسى سوشال مېدىيالاردا تەڭ ھەمبەھىرلىشىپ، تەڭ تارقىتىشىپ بېرەيلى، دۇنياغا ئاڭلىتايلى دەيدىغان بىرلا ئارزۇسى بولغاندىن كېيىن، كۆپچىلىك ھەممەيلەننى شۇ خانىملارنىڭكى جاسارىتىگە ئاپىرىن ئوقۇش ئۈچۈن بىر ھەمبەھىرلەپ، يۈرەكلەرنى بېرىپ، كۆپچىلىك بىرلىكتە تەشۋىق قىلىپ تارقىتايلى. كۆپچىلىككە رەھمەت. نەبىجان ئاكا، ئۆزىمىزنىڭكى يۇتۇبېرلار توغرۇلۇق بىراز گەپ قىلىپ بەرسەك، قايسى قايسى قاناللارغا، بىزنىڭ قايسى گۇرۇپپىلارغا ئەگىشىدۇ دېگەندەك. ھە، يۇتۇبېرلار بىز ئاساسلىق ۋاتساپ بىر گۇرۇپپا قۇردۇق. ۋاتساپ گۇرۇپپىمىزغا ئەزا بولغان قېرىنداشلىرىمىزنى يەرگە ئۆزى ئىلتىماس قىلسا، شۇ باشقۇرغۇچىلار ئارقىلىق قاتناشتۇرۇپ. ئانىڭدىن كېيىن فېيسبۇك بىر ئايرىم بىر گۇرۇپپا ئاچتۇق. ئۇنىڭ ئىسمىنى ئۇيغۇر يۇتۇبېرلار كۇلۇبى دەپ قويدۇق. شۇ شەكىلدە ئۇ يەرگە ھەممىسى ئاساسلىق ئېكىپ ئۇ يەرنى. قىزىقسۇن، بىز تارقاتقان كۆرسىتىپ، ھەممە قېرىنداشلىرىمىزنى تەكلىپ قىلىۋاتىمىز. ھەمدە بۇنىڭدىن كېيىن باشلىنىشى، ھەم بۇنىڭدىن كېيىن باشقا يۇتۇبلۇق قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز ناھايىتى جىق. ھەمدە بۇنىڭدىن ئۆزى خالىسا، ئۆزى مۇشۇ توپقا كېلىپ، مەن ئۆزۈمنىڭ بىر قېتىلاي دېگەن قېرىنداشلىرىمىزنى ئاساس قىلىمىز. بۇنىڭ قاقاسى يوق، مەن قېتىلمايتتىم، ئۇنىڭغىمۇ بىز ھېچكىم زورلىمايمىز بۇ يەردە. ھەممىمىز ئۆز ئىختىيارلىقىمىز بىلەن قىلىۋاتقان بىر ئىش. بۇ يەردە مەنسەپ ئەمەل يوق. ئۆزىمىزنىڭ پايدىسى، ئۆزىمىزگە خىزمەت بەرسە، ئۆزىمىزنىڭ پۇلىنى ئۆزىمىز ئالىمىز مىسالغا. بۇ يەردە ھېچكىمنىڭ ھەققىگە نېمە قىلمايدۇ. ئەمما بىر ياخشى يېرى، سىزنىڭكىگە ئەزا بولغان ئابۇنە مېنىڭكىگىمۇ ئەزا بولالايدۇ. شۇنداقمۇ يا؟ توغرا. مەيلى بىزنىڭ 100 يۇتۇبچى بولسۇن، بىر ئادەم 100 ھەممىسىگە ئەزا بولالايدۇ. دېمەك، بۇنىڭدا چېكى يوق. ئۇنداق بولغان ئىكەن، ھەر بىر ئۇيغۇر جىمېيل ئادرېسى بار، تېلېفونىدا يۇتۇب كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىز، مۇشۇ قېرىنداشلىرىمىز قوللاش ئۈستىدە. ھەمدە ھەممە ئادەم بولغاننى كۆرىدۇ. چوقۇم كۆرسە ھېچكىم زورلىمايدۇ. ئەمما ھەممىسى قوللاپ، كۆرگەندە بەش بارماق قويۇپ، ھەتتا مۇشۇ تۈرك يۇتۇبلارنىڭ دىققەت دەرسىنى جىق ئاڭلايمەن. ئۇلار نېمە دەيدۇ دېسىڭىز، دەسلەپكى 4 مىنۇتنى ھېچكىم كۆرمەي كۆرۈۋەتتى. مۇشۇ كېلىپ قالىدۇ. بىزغۇ ئەزا بولۇپ، سەن ماڭا 4 مىنۇت مۇشۇ ئىزچىل كۆرسەڭ، شۇ كۆرۈپ ئاناندىن كېيىن مېنىڭ يۇتۇبتا دەرىجەم ئاشىدۇ دەپ مانداق تەۋسىيە قىلىدۇ. ئاناندىن كېيىن بەزىلىرىگە دەپ قويىمىز. نېمە دېگەندە، سىزلەر بىزنىڭ قازىنىدىغىنىمىز نەچچە پۇڭ ئالىمىزغۇ؟ مىليون، مىليون، بۇ يەردە پۇل قازىنىش ئەمەس. سىزلەر بىزنىڭ مەقسىتىمىز. بۇ يەردە پۇل قازىنىش زىيان تارتىدۇ. بىنائەن ئىككىنچى پروگرامما 500 دوللار بولمايدۇ. سىز بىلىسىز. توغرا. 280 سائەت ئاران 500 دوللار، 500 دوللار ئىشلىتىپ. دېمەك، پۇل توغرا كەلمەيدۇ دەيدۇ. دېمەك، سىزنىڭ بۇ يەردە بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىز خەلقىمىزگە نەپ بېرىش. توغرا. ئەگەر ئىقتىسادىي مەنپەئەت زىيان تارتىدۇ، زىيان تارتىدۇ. ئەمما بىز مەنىۋى پايدا يەتكۈزىدىگەندە بۇ چەكسىز. بىز بىر 12 يىلدىن كېيىن، 30 يىلدىن كېيىن، مەسىلەن، مۇشۇ پروگراممىنى كۆرسەك، مۇشۇ ۋاقىتتا توغرا گەپ قىلالاپتىكەنمەن دەپ ئۆزىمىزنى ئۆزىمىز خوشلاپ قالىمىز. دېمەك، بىز بۇ دۇنيادا ماڭغاندا ئىزىمىز قالىدۇ. شۇ ئىزىمىز باشقىلار ئۈچۈن پايدىلىق، پايدىسىز. مانا ھازىر ئويلانساق، ھەممىمىز بۇ دۇنيادا ئۆتۈپ كېتىمىز ئەمەس، ماڭا ئاياق ئېتىبار ئەمەس. ھېچكىمنىڭ تولغانلىقى كېتىپ بىزنىڭكى. شۇنداقمۇ يا؟ شۇنىڭ ئۈچۈن، ئەمما كېتىش ۋاقتىنى بىلمەيمىز، لېكىن ھامان كېتىدۇ. لېكىن بۇ دۇنيادا ياشاپ يۈرگەندە مەن شۇ مىللىتىمگە، خەلقىمگە، ۋەتىنىمگە نېمە قىلدىم دېگەن نۇقتىنى ئويلىسا، ئۇزۇن كىچىك بىر ئىش. بىر تەقدىردە دەپ ياكى بولمىسا ۋاي دەپ كېتىدىغان ئىش ئەمەس. لېكىن مۇشۇ كىچىككىنە ئىشنىمۇ خەلققە پايدا يەتكۈزۈشنى ئالىيمىشەن، ۋەتىنىمىزگە خىزمەت ئالىيمىشەن، ئانىڭدىن كېيىن بۇ ناھايىتى دۇنيا ئاخىرەتكە پايدىسى. ئۇنداق بولماي، مەنپەئەتنى، ئابرۇينى، بۇنى كۆزلەپ ئىش قىلساڭ. شۇڭا مەن ھېلىقى يۇتۇبچىلىق قىلىۋاتقان سىلەر بۇرۇن ھازىر خەقنىڭ كۆرۈشىنى ئاشۇرىمەن دەپ، ھېلى خەقنىڭ تىللىشىۋاتقىنى، خەقنىڭ ئۇرۇشۇۋاتقان، خەقنىڭ قىلغان گەپلىرىنى يۇتۇب قانالغا قويۇڭلار. بۇنى قىلساق، مىللىتىمىزنى تېخىمۇ جېدەل ماجىرانىڭ ئىچىگە كىرىدىغان، بۇزۇۋېتىدىغان سەۋەب بولۇپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ يۇتۇب قاناللىرىمىز ساغلام بولسۇن. تەرەققىيات ساغلام بولسۇن. مۇشۇنداق بولغاندا نىشانغا يېتەلەيمىز. بولمىسا، ساغلام بولماي، ئۇنى ئۇچۇرمايدىغان، ئۇنى چۈشۈرىدىغان بولسا بولمايدۇ. ئەمما تەنقىدچىلەر ئەگەر خاتا قىلسا، ئەگەر خەلقىمىز داۋانى ئىستېمال قىلسا، خەلقىمىزنى ئالدايمەن دېسە، ئۇنى ئاشكارىلايمىز ئەمەس. لېكىن بىكاردىن ھەسرىتى، ئاداۋىتى، ئۆچمەنلىكىنى خەلقىمىزنى دەپ تىللىشىمىز ئۇنىڭغا يول قويمايمىز. لېكىن ھېلىقى ھېلىقى خەلقنى ئالدايمەن دەپ، ئۆزىنى سايلىۋالغانلارنى بىز ھېچقاچان ئورۇن بەرمەيمىز. بىز ئۇنداق تاشلىۋېتىش. لېكىن خەلق ئۈچۈن يۈرىكى بىلەن خىزمەت قىلىمەن، خەلقتىن ھېچنېمە نېمە ئالمايمەن. مانداق قىلغان ئىنساننى تەقدىرلەيمىز، مۇكاپاتلايمىز. بۇ تەشۋىقاتنىڭ رولى شۇ. توغرا. توغرا، توغرا دېيىش خاتا دېيىش. ئەمما بىرسىنىڭ ئابرۇيىنى، بىرسىنىڭ يۈزىنى دەپ خاتانى توغرا دېيىش خاتا ئىش. بىز چوقۇم ۋەتىنىمىز ئەڭ مۇھىم، بۇ مۇسىبەتتىن چىقىرىۋاتقان زۇلۇمنى قانداق قىلىمىز؟ خەلقىمىزنى توغرا يولغا يېتەكلەيمىز. خەلقىمىزنىڭ ئىدېئولوگىيە ئاساسىدا تۇرغۇزىمىز. مەن كۆپ دەيمەن، تەربىيەلەرنى خەلققە يېتەكلىگىلى بولمايدۇ. شۇڭا بىز ئۇزۇندىن بۇيان سىياسىي سىستېمىدا ۋەيران بولۇپ بىز سىستېمىلىق بىلمىگەنلىكىمىز دۈشمەنلىرىمىز ئۆزىمىزگە ئۆزىمىز ئويناپ. شۇڭا سىياسەتنى بىلمىگەن ئادەم سىياسەت ئوينايدۇ دەپ قويىمەن. دېمەك، نېمە دېگەندە، بۇ ئىنسانلارغا توغرا شەكىلدە ھەر نەرسە ئىنساننى توغرا تەربىيەلەيدىغان، توغرا يېتەكلەيدىغان بۈگۈنكى كۈندە مۇشۇ مېدىيا. مېدىيادا بىز توغرا خەۋەرنى، تەرەپسىز خەۋەرنى، خەلقىمىزنىڭ ھەممىسى باغرىغا باسالىغان ۋاقتىدا، خاتا يېرىنى خاتا دەپ كۆرسىتەلىگەن ۋاقتىدا، توغرا يېرىنى توغرا دەپ مۇكاپاتلالىغان ۋاقتىمىزدا، مۇكاپاتلاش دېگەن ماددىي نەرسە ئەمەس. ئېغىزىمىز ئۇنىڭغا مۇنداق بىر دەستەك بېرەلىگەن ۋاقىتتا تەرەققىي قىلىدۇ. بولمىسا، ھېلىقى BBC قىلغان مۇنداق مۇستەسنا بولغان. شۇڭا بۇ پروگرامما بىرىنچىسى يۇتۇبلارنىڭ ساغلام تەرەققىي قىلىشى، ھەمكارلىشىش قىلىشى، بىر-بىرسىمىزنى ئۆزئارا ئۆگىنىشىمىز، تەرەققىيات، ھەمكارلىشىش بۆلۈشىمىز. بۇ بەك مۇھىم. توغرا. بۇ بىرسى. يەنە بىرسى، ئابۇ ئەنۋەرجاننىڭ ئۇ پەرزەنتلەر ئوتىدا كۆيۈۋاتقان، پەرزەنتلەر نەتىجىسى بولغان ئانىنىڭ قورقۇلغان ھالدىكى ھەرىكىتىنى شۇنىڭغا ئەگىشىپ بارىدۇ. بۇ يەردە بىز شۇنىڭغا قانچىلىك شەكىلدە ياردەم قىلالىساق، قانچىلىك بولمىسۇن ھىمايە تەرەپلىرىدە، ئۆزىمىزنىڭ يەرلىرىدە، ئۆزىمىزنىڭ دۆلەتلىرىدە، مەيلى مېدىيادا بولسۇن، مەيلى ماددىي مەنىۋىيەتتە بولسۇن، دەستەكلىشىمىز. چۈنكى ما ئانداق ئۆزى قىلىۋەرسۇن ئەمەس. بىرسى ئورنىدىن فىداكارلىق كۆرسەتكەن، قالغانلىرى يېنىدا بولالمىساقمۇ، بىر ھېچ بولمىغاندا دېگەندە، ھېلىقى بۇغداي نېنى بولمىسا، بۇغداي ئۆزىمىز بولۇش كېرەك. ئاشۇلاردىن ئەھۋال سوراش، ئاشۇلارنىڭ كۆڭلىنى كۆتۈرىمىزچۇ. توغرا. ھەم كۆڭلىنى كۆتۈرىمىز، تەسەللى بېرىمىز. ئۇلۇغ تاغدەك بىزنى تەلەپ قىلمايدۇ. ھەم شۇ بىزنىڭ قىيىنچىلىق دېيىشى مۇمكىن. ھەتتا دېمەسلىكى مۇمكىن. ئەمما بىز ئۇنىڭدىن بىر ئەھۋال سوراش، ئۇنىڭغا بىر ھەر يەردىن بىر سالام سەلەم قىلىش، ھېچ بولمىغاندا بىر ئۆزىمىزنىڭ تىۋىتتېر بولسۇن، بۇ يەرلەردە نۇسخا بېرىش، تۇرۇش دۆلىتىمىز مۇخبىر بولسۇن ئۆزىمىز ئۈچۈن. ۋە ياكى ئۆزىمىزنىڭ دۆلەت يېزىپ، ئالىماندا بولىدۇ. ئانا يوللاپ قويسا، بۇ بىزنىڭ ئاشۇلار ئۈچۈن قىلغان خىزمىتىمىز. قارايمەن، سىڭلىم ئۇزىراپ كەتتى. ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭىز. ئاخىرقى سۆزلىرىڭىز مۇشۇنداق ياخشى بولدى. شۇ ئۆزئارا قوللىشىپ، ئۆزئارا تەڭ ھەمكارلىشىپ، بىر-بىرىمىزنى قوللاپ، تەڭ، ئورتاق ئاشۇنداق ئۇيغۇر جامائىتىمىزنىڭكى ئىچىدىكى ھەر خىل پائالىيەتلەرنى بولامدۇ، تەڭ ھەممىمىز بىرلىكتە قوللىشىپ، تارقىتىشىپ، ھەمبەھىرلەپ، ئۆزىمىزنىڭكى ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىشتا ھەر بىرىمىز ئۆزىمىزنىڭكى بىر كىشىلىك ھەسسىمىزنى قوشۇش ئۈچۈن، مۇشۇنداق مېدىيالارنى كىچىكىدىن باشلاپ ئاستا-ئاستا تىرىشىپ، چوڭايتىپ، تىرىشىپ كېلىۋاتىمىز. ئەمدى بىر يۇتۇبېرلار كۇلۇبى قۇرۇلدى. بۇنىڭدىكى ئاساسلىق مەقسەتمۇ بايا بىجان ئاكام دەپ ئۆتكەندەك، ھەممىمىز ئۆزئارا شۇنداق بىر-بىرىمىزنى قوللىشىپ، ئۇيغۇر يۇتۇب قاناللىرىنىڭكى تېخىمۇ تەرەققىي قىلىشى ئۈچۈن، ئۇيغۇر يۇتۇبچىلىقىنىڭكى، شۇغۇللىنىۋاتقان كىشىلەرنىڭكى مۇشۇ يۇتۇب ساھەسىدە بىلمەيدىغانلىرىمىزنى ئورتاقلىشىش، پىكىرلىشىش ئاساسىدا، فېيسبۇك، ئۇيغۇر يۇتۇبچىلار كۇلۇبى دەپ فېيسبۇك گۇرۇپپىسىغا كۆپچىلىكنىڭكى، ھەممەيلەننىڭكى ئەگىشىۋېلىشىنى ئۈمىد قىلىمىز. بارلىق ئۇيغۇر يۇتۇب قاناللىرىنىڭكى ھەممىسىگە قوللاش يۈزىسىدىن، مەيلى ۋاقتىمىز چىققاندا بولسۇن، چىقمىسۇن بولسۇن، ئىشقىلىپ قوللاش يۈزىسىدىن ئابونت بولۇپ قويۇشنى سورايمىز. ھەر قايسى يۇتۇبېرلارنىڭكى بىزنىڭكى كۇلۇبقا قوشۇلۇپ، ئۆزلىرىنىڭكى ئىشلىگەن ۋىدېئولىرىنى بىزنىڭكى ئاشۇ فېيسبۇكتىكى يۇتۇبېرلار كۇلۇبىدا ئۇيغۇر يۇتۇبچىلارنىڭكى ۋىدېئولىرىنى ھەمبەھىرلىسەڭلار بولىدۇ. ئاساسەن مۇشۇ تېمىدا سۆزلىمەكچى بوپتىمىز. باشقا قوشۇپ قويىدىغان گەپلىرىڭىز بولسا قوشۇپ قويسىڭىز. تونۇشتۇردۇم، ئازراقلام تونۇشتۇرۇپ ئۆتۈپ كەتتىم. گۈلى مەخسۇت قانىلى دەسلەپتە كاناداغا كېلىش يوللىرىنى تونۇشتۇرغان، كېيىن ساياھەت ۋىدېئولىرىم، پائالىيەتچىلىك، ھەر خىل، ھەر خىل تېمىلاردا دېگەندەك. مول مەزمۇن. شۇنىڭ بىلەن بىرگە، دېگەندەك، ئۆزئارا ھەمكارلىق، ئۆزئارا قوللاش، ئۆزئارا نۇرغۇن نەرسە سىزدىق. ھەر ھەممىسى ئۆزى بىلگەن نەرسىنى ئوتتۇرىغا تاشلاش ئارقىلىق، بىلمىگەن نەرسىنى ئۆگەنگەن. شۇنى ھەمكارلىق. دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە بولسۇن، ئەمما ھازىر شۇ ئىنتېرنېت ئارقىلىق ھازىر كۆرۈشەلەش، پىكرىمىزنى ئورتاقلىشىش، شارائىتىمىز. مۇشۇ ئاللاھنىڭ بەرگەن بىزگە ئىمكانىيىتى، شۇ ئىمكانىيەتنى توغرا پايدىلىنىپ، شۇنىڭ ئۈچۈن توغرا پايدىلىنىپ، ئۆزىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، خەلقىمىزنىڭ ئىتتىپاقلىشىشى، ئۆزىمىزنىڭ ئۆزئارا بىرلىك ھەمكارلىشىشىمىزنى كۈچلىنىش ئۈچۈن كېسەك ناھايىتى ياخشى دەپ قارايمەن. توغرا. ناھايىتى ياخشى سۆھبەت بولدى. بولسا داۋاملىق مۇشۇنداق سۆھبەتلەرنى ئورۇنلاشتۇرۇپ تۇرايلى. بۇ بىرىنچى قېتىملىق يۇتۇبېرلار كۇلۇبى قۇرۇلغانلىقىنى تەبرىكلەپ، بىرىنچى قېتىملىق ئۆتكۈزگەن سۆھبىتىمىز بولسۇن. باشقا يۇتۇبچىلار قوشۇلۇشنى خالايدىغانلار، بىز داۋاملىق پىكىر ئالماشتۇرۇش، مۇشۇنداق سۆھبەتلەرنى ئورۇنلاشتۇرۇپ تۇرساق بولىدۇ. كۆپچىلىك ھەممىڭلارنىڭكى تېنىگە سالامەتلىك تىلەيمىز. نەبىجان ئاكا، قاتنىشىپ بەرگىنىڭىزگىمۇ رەھمەت. ئەنۋەرجان ئىنىمىزگىمۇ رەھمەت. بولدى ئەمىسە، خوشلىشايلى. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت.